أما أي لوري قال أي سنة يا مالنتي إلا دورتي مالنتي دي وقتك كويكتاي لكن سجوان كود ملبو يلا لبقية طبنك الظهور نمو وحي كدن بايا أسكري وأمر سين كرا مترو أسكري وأمر سين كرا كمترو وحال أوراني دي اللي مدحوينة بموهيني وحمدحوينة موهين وهي الريال مدحوينه بها لما أوراني كروحتي مدحويني هوري وكوران كي هوري وي وقادة يا أما هو مصيبة دي سوى مرتشن تصندات سومال لك يكوب يصدق الصندات ما نيك استقاق بصدا أنا مرنك كل شو جاي ده بابيني إكتور إيه مش أيوم بالله قوم قاعد رايا مركا واحد وش جاي يا أمضى شعب كتجان كهير وغوي خورنا واندي وش جاي عيد أمضى عسكري حبت قش سين كرا أو كران دخله وش قاينا يا أو السلاح ده إثبت دولة إسمها هيسكا كسهر تشيسو هل كيسا لقود دمي ودلوي عدو دونا هادو عدو دونا هكا هادو عدو دونا يه هادو أسكري كوران دخلي أمر كقاطا ودلوي أما بليس هادو أما دراويش هادو أما ها هادو يعني محال دي شيقا يعني ملتري أما كوان سردون ها هادو نين أمر كقادن كراكو متشريو قالي والشعبوي وعي إنه أركيني وإنده إنه إنه معليه حسبك اللي سليه أي بابية حسبك اللي سليه أي بابية إيه الرفلوشن كاللغو سوق هذي إيه اللي هذا هو داني إيه قرحيش سلوصة ما يستي إيه الله ينكالي سلوصة ما يستي إيه چندقاقين لوصة ما يستي إيشين ديوبي لوصة ما يستي إيشين دلوبي لوصة ما يستي وكسي دريبا وحي إلهي وطو شعبك ووحي ربان إماها وحي كورن إيه مشري إيه يهود ربان ومدى يسبدى بدونك أي وحي ربتوي إعيد والبلي وحي إنو أرقنا إلا إيه مقالة الشيخ وإنتو مريها دوقادة إلا إيه مقالة الشيخ إيه إلا إيه مقالة الله سعانو إلا مقالة عيري قابو إلا إيه إنت أولا حيصة إلا برعو وذا أورنج نغطي وار أورنج كان حقايا لغا صغورة وارتد كان حقايا كوحا رئيسناي إدتكي إيه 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 لكالي قرموا يدولكي وار واحد لول ما دولكي با صعونا إياه ما دولكي با داد نغطي واركيسي وحان مخراتي لاحينينا وارها جعسين لواحد مخراتي كوا ورده فرنا يانا بس اسبال لو غري غيري ديا نولش انت سي سجرتي غيري ديا نولش انت سي سجرتي باساس باساس يا لو غري او بورم لو غري او بربر لو غري او برعل لو غري او لسعانات لو غري او عير قابل لو غري او ميل ولب لو غري dad ilaahay wato bal ka waran eer gaabay ka soo bixeen aynaba la sii daahay waad arkay sidii oo aanay ugu tala gelin eelf weyn baarkiisi soo dhoweyn iyo waxaan ugu dadkiiba iska sii diyaar garoobay madaxweynay mustaqbalka madaxweynay mustaqbalka noolo waanam abdirahmaan cirro ninka lagu leeyahay waa il maxalaad ben iyo musuqmaasa halkaas uu ka mar way wuxuu dhargi lahaa ama hantii dhisan lahaa 10kii sanadadu baarlamaanka aha wani ka inuu ka daas xaq diidaydi uu dhamaan ku saxaad ka deeyay ma karaysa marka waxaan idin leeyahay ninka islaamka ee aan cid haduu maanta qabyaalad cirra ii garanayo lagu ma wada joogeen mid ka laan idin sheegaya Cabdiraxmaan Tuur haduu qabyaalad garanayay lagama qaadin deemash
oo sida qurankan kuwan qurunka u shaqeysanayo marka waxaan idiin sheegayaa waxaan ilaahay baa wataa wax celinayaana kuma jiraa maanta haddii la yiraahdo sanduuqyada halkaa dhiga barqa kulul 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 oo markay sagaalka subaxnimo ka tagto sagaalka subaxnimo markay ka tagto tobanada sagaalka iyo barka yaa laga helayaa waxan cabdiraxmaan halkaas kala maraya marka ilmaada rayaa yaynaan ceelin iyo bisayl isku khaldir ma garanaysa marka waxaan idiin sheegayaa saaka saaka waxaan idin leeyahay shanta casho ayaa kafantii koran mukhtaar uu ka haray waa 5:12 duhurnimo 13 Noveembar madaxweyne uu sheegan karaa wallaahi ma jirto imikuu bilaabay inuu yidhaahdo isu keenkeeno way diideen mucaaradkiina waa too late ma marka kafanta lagugu ridanayaa loo tegaya oo sawiro intuu la galo dee propagandi sawiro intuu la galo waa dhammayn waxa waxaan ahayn kuma shaqaysto ilaa iyo duraaye ma sawirun baynu ku jirayna marka waxa inoo yaala 15 iyo dowladdii isbahaysiga ahayd ee ku meel gaarka ahayd iyo sharciyo aynu kala qoranno wax ina kala haga somalilan la wada leeyahay oo macaan oo gabooye leeyahay oo maxaan kulay faqishini leeyahay oo akishi leeyahay oo inagu leenahay oo samaroon leedahay oo harti leeyahay yaa la dhisaya ilaahay baan idinku dheeri waa 6 milyan iyo dheera dadka halkaa ku nool dekeed quray leeyihiino waxaa haysta niman duluca oo caraba oo canshuurta ka qaada 30 sannadood yay ka saxeexeen inay leeyihiin kastamkii washaalana waa la xira dekeed kalena inaynu dhisano laynooma ogola kiradana korankaa qaata dhallinyaradeenni yaryaray badahay kuba dhammaadeen waxaasuu ninka la yidhahda cabdiraxmaan ciro idinka saaraya waa nin islaama ninkani hadduu hanti doonayo 10 sannadood uu guddoomiyaha baarlamaanka yuu taajiri leh korankuna isagoo daydaya ayuu taajiri dayday oo dhul dadka boobay oo beera dadka boobay oo guryihii shacabka qabsaday oo 7 qaar kire ka qaadan jiray oo adeerkaysiina ogeydindii markaa meeshan waxa weeyaan waxbaa la wada yeelanaya ma waa lagu kala guuraya waxbaa la wada yeelanaya ma waa lagu kala guuraya siday wararku sheegeenna ilay ragga lama xinaya taabtee waa diyaar nimankii Muuse Cabdal iyagaaba ridaya baash weligooda ridi jiray waa abtirsaday markuu isagu hadli waayey damiirkii dadkooda sii baa dhaqaaqay layay warbalaada markii hore reeriyo lagugu abtirsaday waxna tus taasina waa taaso waa kafantiisii waa kafantiisii iyo 15 intuu hadhay ogaade marka maanta meeshay ina mujrimka ahin iyo koran dhaqle iyo yuhuud ka bixi lahaye unbay inagu eegaynaadii bal meesha ina uu ugood leeyahay iyo inay dhaxaltooyo u heleen iyo inay dad ku haysanayaan 15 inooga haray 15 unbaa inooga haray ogaade markaa kororow inaa yeelataan dadkan iyo in la jeelo laydinku guro unbay ogaanaysaan markaa waxa kale oo ceedo u leeyahay koran dhaqle ceedo wuxuu leeyahay ilaa horaan idinku sheego ninka fulaysan hooyo may dhalin ceedo wuxuu leeyahay marka uu doonayo inuu wax sameeyo askar buu iska soo sawiraa waxaynu arkayn inama yaro la Jabuuti baa looga soo celiyayo waa sidano waa sidan uu iska soo sawiray waa maalintii blaysko uu iska soo sawiraya kebigiisuba nin ka fulaysan wuxuu leeyahay ciidamaan haystaa ma 13 Noveembar 12 duhurnimo ninka kaa amar qaataan inuu eegiya ninka kaa amar qaata halkaasaan xabad kaga dhufanayna ogow isagii awowgiiba qaar waaba noo qorshaysan yihiin sidaan u dili lahayn waaba noo qorshaysan yihiin
سنايبر كيجي وديار سنايبر كيجي ده قدها لا تاني تاسو قدبو وكرنك يا غيري ديسي تكره تكره نما يو اسلام كاهي ده انا كشيكين كاري ماي علمادي راديو هرجيزة كب سي دين شري حديث كي يبرا ما مشيره الباني نما يري هذا ما كتشوتشي ولا يبرا ما بش ديميد لقى ما سوت شيء ذكره وعفرت الصنادات وقطت الصنادات ودوري صد الصنادات يعني ما كان ستشوقي وعشاقه الشيخ محمد عبد عرب بصصك بس كاين يجو ان عندنا مشار سن شرينا بس كو راعي شري سي برمامج كو سو داي او فرونتير وش غين شري هذا دغيست فرونتير وش وش غين شري هلكا واخا سي لا سو مري واخا لا مريا دينتي او واخا لوو بدلايا علمدا جامع موسى جامع انو برمامج شدي قوملود كسو دايو marka diinteeni weerarka lagu hayo marka diinteeni weerarka lagu hayo qaawan ila doonaya barnaamijshii laga soo daayo xun xun oo wixii ah masiixi iyo qoomalo jaac musa jaac loo dhiibo hay'adda dhaqan kale lagu dhunto dadkii barnaamijshii soo daynayna saal looga fariisto la shaqo la dikeeri waxay meshay idin yaalla bal iga sheekay hadaba iyo waxay sugeysaa iyo waxaan ummadii ay kugu dhacay ee diinta ugu liqabyaalad dib ugu heelinay waxna diinta ugu heelinay waa maxay imi ka barnaamijka uu soo wada jaac muuse jaama ee ka ololeynaya ingiriis ee uu hargeysa ku soo wada tuba tulku ilow baa idin noqonaysa tuba tulku ilow yaa noqonaysa ogaada شام سشا تؤدين كوضو توبك توكو يلو يدخل اي دون توغاد اوغاد اي دون كوطا مركا واحد لا هايد بتقبتا كومتشتو نكا واحد لا لوحي ينو غتيجي او عرب تر انا هايني مترو مدكا لا ودرك تانو راديو هرجيسة وسارد ورفافنتا حكومتا وسارد ورفافنتا يا حكومتا محاو سارد الدين تي وقفت تي وسارد وسارد وفافنت السوق هنا مين هين شل عين ده هي دقايق اللي جري ديو أدو أركيا وحي أنه هذا بس ما يصنعي إيه كلا دم بينتي كورن دخله ويدي كورن دخله أنا كده بيجيو وكو إيد إيد وقف كي حشك قبنا هي شن كنا دولار وأصومر هالكن شعب كنا وكيد ديدي marka meel kasta inuu gacanta galiyo walaal culimada ana geeyo barbaraawi iyo kuwi dhaxga jaamisa shaqo shaqeyn shiri geey barbaraawi baa lageynaya iyo nooc qaar noocaas oo qoomaludka taageera culimada naaf laga adeeyo iyo lageynaya ogaada marka meel inoo bad qabta iyo haduu shan iyo tobanka noofembar saddex iyo tobanka noofembar marka aakhira loo diro sidayn u soo kabanno tobanaan sannadood yaan ummaddaas sidii laysugu keeni lahaa iyo hay-adaha sidii mid walba shaqadeedii loogu dhiibi lahaa ay qaadanaysa iyo ka badan ogaada idinku taa ogaada marka waxa la marayaa maanta inaan hay-ad aan wasaarad aan wasaarad ku shaqo kulahay ay gacanta la gasho البانينا دي واحد دينتا وكشقينا يانو قرن ماي وانا كده قالا دي كتمية برقي سلسو سوري ادار كيسي سوري دانية موي مالو غي ما دينا هرقيسة وحانا الله قرطة سئنا كاير لوغو هيا تشالك اعلدو وقادة تا مركا واحد وحينو مرينا هلقا سينو مرينا مدى كالي ya kuu ya gaspire ka ay guursida sheeganay laba bilood oo kale hadana yuus falax fasax u dhaybarkiisi iyo wixii si diyaar garaysanaya mala wat qualis dhax qualis qabsada
وعلى سكوك أفسد إذا كوبا واركستين قفك أتش النبي جاهي هدو شل سنة دود ودقنا دو ومواد هدو يدقيست قفك أتش النبي هدي وشل سنة دود دقنا دو وقف مواد يا ود حل ورشم بالله دكوا دايو جو وحين نوبين كور جورتهن ما هاي مك سومالي هايستا كور جورتهن مك سومالي هايستا كور جورتي سي اللي فرمات شو ده هي إم برلمان كت وح سو كلا لك يعني أي كت ضوضي أنا إريه مينورتي مركو شخص نضاد أنت ش نك شخص نضاد شو جاي وحين كوا موادي ee qoomaluudka iyo diinta masiixida iyo waxa ay weelo leeyahay ku baarlamaanka Soomaaliyeed diiday wax kasto oo xitay meesha qarxaysay baaba ay saadiido koona weelaya ina bixi waa kii saxiixta chanterka waxan la yiraahdo qoomalu inuu ninna guursan karo naagina naag guursan karto ee markii dambe idimaan garanay adu hadayge maan garanay in bu kulay maxaan garanay من بعد نقصنا يا نقبل نقصنا سال جراني ويا الدم بوقات استجحوا كم قلنا ملك اليهود استجو تدي يدو يا ترى ما هيو والاستراي وند الاستراي جراني يا ويا حلا إنه وحبك كم تجيو وحنا نها بابين وانك عين كاسد مركا والله سقف صدق مركا أمضي هاي وحلا الدنيا شامع موسى شامع يا وحن وطا إني كس دور شكا قال كرا ووسير ودي مكابي دي هيات كستا وكشرة هيات كستا وسير هذا يكم ديهين برلمان كي يكم ديهين مدحتو يضاي فرديان سي اي دي ري تشوغان ملتري كي كشران بلايس كي كشران ار ار يو دي كشران قوم اللوت كمال كستا هيات كستا وانح فرديان كوا سنبا باور فول لغا دغيا حقا مركا وصعطا إنا وحا كتاقالنطان ودالكين إيا دادكين إيا بلقان نمد إيا دينتين إيا دانتكين إيا بلقان نمد ودقالنطان مينا هاي هايات آنا يتنحفر ديين مانت قوم اللو واو سارة داهري ماهو قده واتدبد وات محانكو لاداي قاشان ديك ومدح تويد والمدح تويدي فرفديان وقوم اللوضة حابي انت اللوغو الشيغي يددك وحسن لدوني يهدوتو ينو وصير نقضو وسهر الدين اوضا بدح حتى يدان سيدا اقول اقصاء بدان لا يستقى قبن سان ايو قادة تا مركا اوال لا يسقب صدي ماشي اوال لا يسقب صدي لا بلوضو كلا عند الفسحيبي لا بلوضو كلا يعني دي فصحة تاسي رأي المادي الرجال واتاسو والدقال كلي نقوله شرى الدين تيني يدقن كيني إنك الله يا شاع مسا شاع نقوله شرو إمك إنجريس بوري قال السنة برمامشك وصوضو وعدي أقرأ مركيبة كورن كي يمش نقوم تقيا وبندقيا كتكودو سينيا ويسيبوا ولا قيا ويد عدك هذا لسه يعيد الشهادة لسه يعلمه يضد يصلى الدين يسمه مشرع ويا وحو قيمنا يا شامع مصر شامع وحو قيمنا يا وحلا يلا دب بوش اسم كي بوش الله قبيا ما هلا يو وسكسة صورة يا بقى سو شام سو شام لفديا هذا هو قدومي قوام اللوت وامد قد يرى عدل هم يدر قو كوفيت كامبو يكشدا شام سو شام هيا تدقن كده قدومي هيا تدقن كده وعلى ما قال لك إفقا سو إفقا كو قو قو وانكا على ما قال لك إفي او افكا كو غو غو او عرب مكا غطاق او علامة الهي كيفو نكا نكا تغال كاقاوان اي بلانيك اسكاي نغو هيا اي عر اي دول اي نغا ويرار اي دين اي دقن ويرار دلين يرا دي باب بي اي ونكا
ميه دركتي وديل كان لا يا عداني مركي تهيت صلاة مخرب لقبحه إن ما دي يربي سول بسنه وحمورة ذلك أو بدحدة ورفينا يا ولف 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 كور رما بل كور رما دي وقرر رير القيسة قرن إيا قشابين إيا كدافد إيا بلاعد أي يتهوك أي حرصان أي هدال خلا يا عطاني يا هرقيسة كو يالا مركي تهي صلاة مخرب دبدينة أي إنا مديرة أو هوكرة هوكر يا وطادة مرة هل كاسا يكون الدولة تكشي غيارة إيا قيا وطا في أيديو كقاتاني نما ديرير كقلطا هدى ناقو هدي بسوك إيا وقالي ماشي هرقيسة لا يالا فسوق إيا قرمونك إيا كدافتا كسعطا أفر تبورد إلهي سايس وكي سير مصيد داودا هدى هو داونا يا وهر مريا واركا إنا ما داير كاد لماي عادة يو النقط عادة أي هرقيسة النقطة إنا عادة استان او داودا وحا تد إسلاما ماني والبا يقول اوه إنا لصوات دي وحيون كوحي قلي تذكر كوه رمى شامع موسى شامع بانا وحا كل دقي قايب تيل لبعاد بربرو كفرة وكو قوليست بربري هرقيسة gacanto ku dhigay inta ilaahay laga yaabo diinta loo hiiliyo hal ka xor ninka ila waxa ay naga daayeen hayay hayay abal abadiga hada way og yihiin salaada maghrib heer ka sawa ku jirtaane u dhalka cadaan hortiisa ka warama iyo cadaan ka shakayde hayr beenta iskula wareegayna aniga hay suqay kala gurina is hargeysa in hargeysa way abaan iyo suuqay golo gurina hargeysa ay ka socota oo berberay ka socota oo ninka saa wada oo rag buu samaystay marka waxaan idin leeyahay saak hadaan diinta iyo dhaqanka iyo dadnimada loo heelin waxaanu ku dambayn doonaa sidaa uu doonayo jaamac muuse jaamac intay timaado madaxweyne bidix inuu halka idin fariisto مدح وين بدحي إنه هو جاميو أوكي قبينا يوروبية ميل تجيني تان تو سيواتا ده دين دين تيني ده خكيني ده نمدي نقطة قلمي تاسنا واتاسو وات وحويان ميل إنه بد قبطة أو كورن دخل إنه جت تجي مشت لعقب قادنا يروح صوتا لعق يقرن يسوي وين أجي الكرم كوه حق الصعدة وكي علضون بالله دعد عادي هي إيه رسالة له الشهادة بده حدا يدي بالله صوت دون ده بده حدا يدي يلا صوت دون تنتهي أنا كوه لعبني ما قرر إسا مركا واحد شراء الله باب بقول أو للي يراه أو سوق اللي قصي داي أو مشهر قاته أو لعق لو قري أو أه أو قار كله فيه قار كده قاقه oo waxa sawad socda ogaada ku dhufo ka dhaqaaq lacag baa lagu qaataa lacag baa lagu qaataa waa laga taajiri waxaas ay ku shaqaystaan dhalinyaradii baaba marka waxaan idin leeyahay halkaasay marayaan xaaladu taasina waa taaso waa qodob kaaso guurti dan ee kasbayr kahay inay si destroy garayso ayay doonayso kaga sii tagto wax la yeelayo la aqbalaya maaha wax dadkan stupidna maaha waad aragtan waxa idin ku socda idinka idin taala allahuma balaqtu anagu waan uudi sheegaynaa wixii inda dheeri haarkeen waa soo haray ciidamada horena waan idin ku sheegay shan cashaa haray شن عشاء إذا ماذا قرن كعشقنا يو إدين هري مانت شن عشاء أيا إدين هري شن تا عشاء كوا رير قلبيه بري شوغو إيا كوا رير بريه قلبيه شوغو هب قدومين إسكا صباح ماشا السومالي لان لو دليه هالغا سمين إياه
وحي وايد بابين وح سومالي لين ليها ما شرتو هاي دي نوبل قبتها ما شرتو وادي قارك يا دينتي وقافت وسرت دينتي وقافت هي تي ورفافنت سال الله سقو ولا قيو بلايس كيا من التري سال الله سقو ولا قيو تي وح برشلا هي تي الرماد بيد سال الله سقو ولا قيو مال الله عليه مال نوبل قبتها ما شرت وح الأين وضلين هاي أو كلا قرنه أو صحيحة ينص ما يصير النبي قال وين دمات إن كي سير أو كورنيل ككدي جاي أو يريد دمر ككفصة أو غريها سما يستي إنت الله سوق بتاع غورت اللي جوينا يايو ميري هلا سوق اللي يو قاعد يسقي يا ووجي يسقي يا ووجي ميري هلا سوق اللي وضاوت دون إيشاء الله بدم الله يكرم دمير فرو هل كد جيسو يان كورن دخلوا أما دبادة هذا كحرة أما بل السبتر ولقح والله نال لقح هرين وبالله لقح هرين أوت الله لقح هرين تتكو حياك سمي وهو بيسيهن وين يرث سنية ما هي نقول ما دري البنت يسوق شجنة كون أو كرالية شيء لا شقية غير ولو بنك هاجدل غير ولو هو نك هاجدل أو واحد كده شيء طول مجا ولا صعده طول مجا ولا صعده كده لا أنجا سلبا يهود مشرم كاهن علي همبو سع مراد وحاصوده ووجود بالش والله ولا جلالة فيه تاسنا واتا وحينو صهري برلمان نمك برلمان ونمك قرة إيمان ديت كفرية بلا تدقيست ونمك قرة إيمان ديت كفرية نمك إيمان ديت كفرية أود إليهم بماركان حتى كورنك أفر يا أفر تباكو فلان فلان نماكي قار وح قار قار وحي وشقينا يا كون ترى دير ولا سي اي وح ان دي مناسبه هين قار وحي وشقينا يا ما حكوا هذا ان وحي وشقينا يا من باب مل وح لا له وحي هي ان جرين يا وشقينا يا با اودود يا بلا ادم لمدود يا وحي قود لي ماركان كورت اكسبايرا او صد سنادود ماشي فديدي ايا شرعيي اي سمايه الكا كوغلا لا يوغ اكسبايريدي انا غنا شمبان كورسن كنا وحي نو كوردينا لا بل واحد ماشي كقبان يعني شي لا بحر لا بحر اي سمي كاري واي او مد ولبا اي فرفريه يا دمستري كلي لاي حير 2/23 عقابته قبلده دخلكينا عقال دخلكي انا عقال اي وكاد ذكر لي هو كوي كفوديو وخي لو بدلي ميكين وايس قبصدا ما حيكون مقين قرفق شني بيلا صدا نفق شني لا اور كها لا يرهد يبا فرنيا وخا كلو اي سميه قبل كان لو يرهدو عينبا يا قبل كان لو يرهد بل غبدلي يا قبل كان لو يرهد تله دغمويد كادي اي بي وصحيحينو كرن كاي هورتا لا مركا ماشا هدي شر اللي يجي ماشي العده شنت هي وهي اي دجيه هدار شقيرين حي ماشي قبريه بلي شيغ ماما خراتي با تي دمبي صدح يا صدق هاي كفودين يرادين لبدا وا اسكو درنا ودي كاركاي وخي كدعي بارلمان كان القصو مرايا او وح الله له وحي قبان ايا ايا وحي دادو قبان ايا ايا وحي قبان دونا ايا وح الله له وحي يهي قرن ميس وافر ايا فرطان باكوران نخلق فلان وفو دوك كاكا تورا ان بيتش كاور رم مياني معتساهن مركا محاسو يساه
بل بارلمان كي شرعي لدورتي سنة شركة ما هي قبتي ها كوي هوري إيجا بدل أيو يا ما قرانا إسا وحنا أرقوير دي وحنا سوق ريوان محي منك إيري نسات تيو بلا بندو سوق ريسا ومن نمر أبتنوني ويدي نمر نقال نسوق رينا وحا ورح سوق ريساري نك نك قال كي قبو إتنا لنا ما دوقوا لك مرانا إسا قرية وحنا نسوق رينا نقال ويدي بقى وابتيه مركا وحنا لايا نلا دغدينه وحنا كاد لينا ادله انه سوق ليس مركا وحنا لا بل بارلمانو حقات كسوتا ما لاغو دورت ما مخراتي با لاغو دورت سيدي مراد محكمه كا دارن جري مركا وحنا لا ميل ايدين بد قبتا ما جرتو ما قرايسا ميل ايدين بد قبتا ما جرتو وحن سيد تصيانو كوا كورن كون عملين يا سي امس او حيي يده او لو راد جوغو انو نين بانو غرانيا بلنا وانو غلا بلنا نوانو غلا الا ان كورن دمر فرو الا كوا وسيرده ان لا دبا هارين وحي لدلين لدلو وكلان القفصدو بالقودين يا حردين يا حرنتين برمان كا ايغا أني كإيجا يابي وبرلمانكا إن أي تذكر ماذا حسوسي قليان مو يعني ما بتشره بل عينا با وبين لقد دقي يي باللي قبل لي وبين لقد دقي يي طلع حب بين لقد دقي ولي كروكي بهوري يالي ما هو هاد نواي ميانه ما يلا ذا كان marka meeshan meeshan way baabaysa sida loo soo kabtaana way adag tahay waanay baabaday saddex sanadood ba la baabiinay saddex sanadood ba la isku noola saddex sanadood da been lagu shaqeysanay marka inay noqon yar oo dhalatay kala dhaqaaqno oo nin walba wixii ilaahay deegaankiisa ka siiyo oo ka siiyo iyo in la isla yimaado oo waxa khaldan oo adan aynu aragno la saxo midda kale ninkii Faisal Cali waraabe uu hadla oo dawo xaqiiqo abu kaadla wuxuu yiri saddex jilib baan markii hore ahay saddexdo de xisbi kuwa ilaadan madax tiriski bay soo baxay kuwa ilaayeen madax tiriski ayay soo baxay واسقال بيره ولا بيه تبت شلب بانو هاي بقولي مك مر هذا يوحي وشلب يا مر يا شرب بيره ده يعني من سقف صن بدي جايست دي شرب بيره ده يعني من سقف صن وات ورد جدي اللي واحد تد بالله سما يد بالله سلا يكون بابي يا مر بابا يعني وادي قار كمل مل كستابا أرش كتاعي يا يا باليشك مياني شربيلة ده إلا قفصو أنا يا هين مياني معجزة هاي دي إن شربيلة ده إنو قفصنو أو شربيلة ده قلو مياني هين وحيا أورو رها حتى يحافظ النقدين بلني كان في قشنيد كهالة بحي كور نكان في قشني بلاغا اي قرطي اي علاموين كيفي اي ولي لي وحن دون ايا انان ماشي بصيها يستو وحالا لي وحي وحري انو ما قرن اي كاسات قار بارلمان كي وشقين ايان ديقان كودينا كشقين ما يري ماشي لقصة دورتي waxay nu ogeyn nin aynaba laga soo doortay oo aynaba looga dawray ayaa markii la ansixinayay bi baarlamaan wuu ka foodi waanu fadhiyay
وريبا ورستو وحيري محيط وفهم كسوي يا بيا بلقو بدا بيا تلاح بيا وروح ايه يا مشا انا قاعلي وقبيلي هلا قاعد واتتك صوت دورا نسا تاسينا واتا متى كاري وحن هلك نقوم مهاتنا غير هير عينا با وقادي حقيقة او داد كودي هو قامين ايي او شاقين كورم كوحي او لقا لي اولو لي ايا نكافق الشني الا نكافق الشني باوتي نكافق الشني ايا كاها ايا كورم كوتي مكي عين بلقا اولو ليني ايا لقا حدا ايي نكالا ينادو وطني ايا دو قيدين بي بان دين هيا يبور ومدحويني ورقدي وصحيح انت مدحويني ورطا الله كيف يتبص هذا؟ عينا بيسوي فهد. شو تاني كورن كوشك؟ مدة السكلاي نوتا لو حوي. وح أديق وحكوة. نس سياسي وحلال وحكوية هي مشرت. وح وحكوة أديق أديق. دجان كاج. ريق يربي يا نكا قلنية نكا قبض جامعات كود الصية نكا حنارة كود الصية نكا ساكو أهوح عينا بوي فهنتي عدو قيدي ينعب كيدي وي كالقرط عدو قيدي ينعب كيدي وي قرط مقالة دا قديمية إباب بلشك انتا اللاقلي ee biida loogu ballan qaaday ee uu ku ololeeyay isagoo duuf iyo dhirir ka daayo ee fiqishni watay ee aad arkayseen wixii ka dhacay wadinkii arkay ee ina bi markii loo baarlamaanka ku baasiyay ina bi xur qadiiba jaxjaxay war hooyadeedii caynabadeeda baa hoosay reer bariga waalan way ninkani waa munaafiq ilaahay ka go'ay oo khiyaamooyin iyo qurun iyo qabyaalad ku shaqaysta taasina waa taa mid kale وحا هادلي إنا تشنالال دعس وحو الله هادلي كوران بيرتان وهايستو إيا قون إنا اسمان دعس يدير كي سوحا لاي اسمان دعس يدير كي سوحا لاي هنتدي إنه أنت سقو شنكو إن دا يود أنت إنا كاهب بلا شوقة إنا كافادي بلا شوقة كها كل مية بلا شوقة أدي دقيست كها كل مية بلا شوقة بري هرا الله يديك سوق هذا لها واحد كو أن دعوتي أما النقايب سو أما بيرتا هذا نصيب هذا وحورة بيرتا أما بيرتي نرهي إلما إسما دعسة ودنك وحورة مدبانا نقول دين الشيقية واتشهاد لو حالك على الدورت قو قرادة حدة يدر عيو وير الكو أسقية قرأ إنا كيسو إذا كموينة وإذا كو دير يري وكوينتين الما كوران هانتي جريست ارجيسا كالي ودلع ليكي سويد الحلال والله نكاني بريا ما يقان لبا قمع له هلقا قصار دبيتو هلا يدين توقت يدين كنا مركا سا واحد ليلي ان قربا دويسة بلا تيدي قيستة المد المد اسمان دعس بان الله الله برور ميديا لسوق لي وين داشت شن سنة دوت بهلقا في ديوكا اللي بيرتين إنا حقي إنا كنت قال أنتان إنا إذا ميديا إيمان لبدا حالة سوق على دورت تل لما لي هدين ورقي نك إذا كسو قادر هابا الله يبا ومشرف كاين بك كوة وأوضت تكتين oo aad horow sheegtay oo ina xaashiba kamida
oo aw tagteen oo aw sheegteen oo idii waan idin ku tagayna halaale wax la idin ku tagay iyo si la idin ku tagay toona ma jirto marka mid baan idin sheegayaan ku dagaalama dhulkiin oo ina bixiyana mid isku dila oo ku qarxa taas iyo wixii ni ku helaysa laakiin se marba meelisa soo taag oo miidiya ka garooci wallaahi baydaan ku helin qaylo qayladaa garta dhoweysa marka laba balaq noqoto ee laba laydinka dilo ayaa ay kala gaadhay United Nations ka isugu keenay manaya odayaash muxuu ku haystaa baa loonay baa ka sheekay corona de waa big isagana baashi baa furmaysa marka demer ferro cuntaan ee baqarada cuntaan idinkana labad laydinka cuno taasaas dhacaysa وقاعدة تا لكن سيل ما در هي الميديا هدا برور لصو قرشان دير وكسي راح يسانا يابا مسا يان يدو سيب حيسا يان يدا يان يدا وي سيب حيسا وقاعدة مقرا حيسا مركا وحان ليا المب اسمان دعسو بريوتن لوما باهنا حقي ان عد كم قيه ودكتي سدو يدي كم قيه هنا ودكتي ملكيات دي سيبا هاي سطان وها انا انا حاشبات شكت او اه شكت وانا انك انك ورس انا قافاني با شكت ان محا شكت انا كاين با شكت مد وحلالي وحيدين سو ودان نكني وكا ادقي سيدا الهي وكا ادقي وكا ادقي نمكن استقى وشقيانا وا عدون وا او ريري او دارصدو وانا قال ينصر دارصدو نما كانوا واحد كوش قيان مين يباب إيه نكش قيان إيه نما نوش قيان يا إيه نما أنو حصلنا هاي ماها بلينا كافادي مكمل يوكس بي درر رويري نكي في دماغ جيستي استجا قري قوي بي ورسالة بدر يا رسول الله عار قار كهاي كو إيدين هي أنا لا صار شيء مركا بلو كورها مارين تنو حس مركايل ما اسمان دعسو بريوتن لوما باهنا ينادر حقي اني والله يدين كهايستا كورن بانا يدين كهايستا يدركيس او يان يدا اي حب حب اي بابايقا كبحا سوقي قبتي وهين بالكينشر امي كسوق اولي يا يولي رسو كورن يو جاية انا هجيلة وديكي بيرت سنو كاقاضي ماشا الله يادا بورتك على شاحن وقيل كو ابو ريدي معجزوي كاسان وارق يا معجزوي كانوا أرقني تاسا كمدا مركا واحد الله يا شوشي ميري هنا سوق لي سنة كم جروح نسي لوما باهنا بريوت اللوما باهنا اللي بجمع اللي بيو باهنا يهوب كا قادتان تقال عقشان وحيني لا صدع ستان تلقي ناك عستان لكن سي إنا بيحنين بريوتن إيو كوران دخل الله درايو مجرميو يهوديو نمان وحيدين ككيرية هكونا سيحننا هكونا سوتو سنة انو قرد تاري دي الشيغي بان ادو كوها صاون مايو وقاد انت سولا لي ساكي سوق لسي وحانا وهري شن عشو لبا ايا طبان كالدهور نمو صدح ايا طبان كالنوفمبر دولاد لي ايس باهاي سيالا لسي يا وقاد ku seexo koronow ku soo toos afar laba cashaa kaaga haray orod ku xaarkii baashaan isla garanaynaa sidii baa isaga furmaysa bal ciddii aad askarigaad adeegsan lahayd noogu yeedh isagii awowgiiba sidaan u cunaan ku tusaynaa insha allah bismillaahi kariim ogow 13 noofembar iyo kafantaadii إنا كيرا إرا يوكا يستينا تار ليا وبدل هل كاسا لقد توقنية مالتا إيا فتق علي مجرميو ويكو دايين بل عدة وسارة دا وفرديان بينو إيجي مان ديد أي هايستان هالتي أسكري عاد أمر سيكرتا مجرتو بيرت اسمان دعسنا باشي كتك على خود الماء اسمان دعسنا هو بكي قادنية مصيب
باشا دلو شي فرنتي كالا دعيانيو كسيحو او كسو توس كسيحو او كسو توس انا ديم الى هاي باي برو وانا غون شري امين قاما ويين تانون كو كلا سيحن ابشر دا انت ساك اغا هاري كيل شلو ان ير باك اغا هاري انت كفر ميسي ايا هدان نان اوران شامع موسى شامع وحي وكو سمي ايه كم ميرين خير نعدالي هادي يا ابا هابا كورتي انا نغبسو انا نغبسو كيل شلو وحي وكو سمي ايه شامع موسى شامع هدان نان كاردين وان انما دا دي وكو سعلين نغبسان نغب انت اسولها لي الساكن سوق السي سيدي النبت قلي سرقين طبي. السلام عليكم ورحمة الله وبركاته.